बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए नूर। अगर किसी शख्स की कोई हाजत हो, मसलन लड़के या लड़की की शादी ना होती हो या शादी के लिए दौलत ना हो, अच्छा रिश्ता ना मिलता हो, तो उसे चाहिए कि बाद नमाज ईशा इस दुआ को 7 मरतबा पढ़े और 7 रात तक इस दुआ को पढ़े और इस पढ़ाई को जुमरात से शुरू करे। आखिरी दिन अल्लाह के हुजूर अपनी हाजत के लिए गिड़गिड़ा कर दुआ करे। इंशाअल्लाह जो मसला भी होगा फ़ौरन अल्लाह ताला की मेहरबानी से हल हो जाएगा। आइए दुआए नूर को समाअत कीजिए और अपने दोस्तों को भी लाजमी शेयर करें, चैनल को भी लाजमी सब्सक्राइब कर दें। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या नूरन नूरि तनव्वरत बिन नूरि वन नूरु फी नूरि नूरिका या नूर। अल्लाहुम्मा या अज़ीज़ तअज़्ज़ज़त बिल इज़्ज़ति वल इज़्ज़तु फी इज़्ज़ति इज़्ज़तिका या अज़ीज़। अल्लाहुम्मा या जलील तजल्ललत बिल जलालि वल जलालु फी जलालि जलालिका या जलील। अल्लाहुम्मा या वहाब तवहबत बिल हिबति वल हिबतु फी हिबति हिबतिका या वहाब। अल्लाहुम्मा या अज़ीम तअज़्ज़मत बिल अज़मति वल अज़मतु फी अज़मति अज़मतिका या अज़ीम। अल्लाहुम्मा या अलीम तअल्लमत बिल इल्मि वल इल्मु फी इल्मि इल्मिका या अलीम। अल्लाहुम्मा या कुद्दूस तक़द्दस्त बिल क़ुद्स वल क़ुद्स फी क़ुद्स क़ुद्सिका या कुद्दूस। अल्लाहुम्मा या जमील तजम्मलत बिल जमालि वल जमालु फी जमालि जमालिका या जमील। अल्लाहुम्मा या सलाम तसल्लमत बिस्सलामि वस्सलामु फी सलामि सलामिका या सलाम। अल्लाहुम्मा या सबूर तसब्बरत बिस्सब्रि वस्सब्रु फी सब्रि सब्रिका या सबूर। अल्लाहुम्मा या मलीक तमल्लकत बिल मलकूति वल मलकूतु फी मलकूति मलकूतिका या मलीक। अल्लाहुम्मा या रब्ब तरब्बबत बिर्रबूबिय्यति वर्रबूबिय्यतु फी रबूबिय्यति रबूबिय्यतिका या रब्ब। अल्लाहुम्मा या मन्नान तमन्ननत बिल्मिन्नति वल्मिन्नतु फी मिन्नति मिन्नतिका या मन्नान। अल्लाहुम्मा या हकीम तहक्कमत बिल्हिक्मति वल्हिक्मतु फी हिक्मति हिक्मतिका या हकीम। अल्लाहुम्मा या हमीद तहम्मदत बिल्हम्द वल्हम्दु फी हम्दि हम्दिका या हमीद। अल्लाहुम्मा या वाहिद तवहदत बिल्वहदानिय्यति वल्वहदानिय्यतु फी वहदानिय्यति वहदानियतिका या वाहिद। अल्लाहुम्मा या फर्द तफर्रदत बिल्फरदानिय्यति वल्फरदानियतु फी फरदानियति फरदानियतिका या फर्द। अल्लाहुम्मा या हलीम तहल्लमत बिल्हिल्मि वल्हिल्मु फी हिल्मि हिल्मिका या हलीम। अल्लाहुम्मा या क़दीर तक़द्दरत बिल्क़ुदरति वल्क़ुदरतु फी क़ुदरति क़ुदरतिका या क़दीर। अल्लाहुम्मा या क़दीम तक़द्दमत बिल्क़िदम वल्क़िदम फी क़िदम क़िदमिका या क़दीम। अल्लाहुम्मा या शाहिद तशाहदत बिश्शहादति वश्शहादतु फी शहादति शहादतिका या शाहिद।
اللهم يا قريب تقربت بالقرب والقرب في قرب قربك يا قريب. اللهم يا نصير تنصرت بالنصرة والنصرة في نصرة نصرتك يا نصير. اللهم يا ستار تسترت بالستر والستر في ستر سترك يا ستار. اللهم يا قهار تقهرت بالقهر والقهر في قهر قهرك يا قهار. اللهم يا رزاق ترزقت بالرزق والرزق في رزق رزقك يا رزاق. اللهم يا خلاق تخلقت بالخلق والخلق في خلق خلقك يا خلاق. اللهم يا فتاح تفتحت بالفتح والفتح في فتح فتحك يا فتاح. اللهم يا رفيع رفعت بالرفعة والرفعة في رفعة رفعتك يا رفيع. اللهم يا حفيظ تحفظت بالحفظ والحفظ في حفظ حفظك يا حفيظ. اللهم يا مفضل تفضلت بالفضل والفضل في فضل فضلك يا مفضل. اللهم يا واصل توصلت بالوصل والوصل في وصل وصلك يا واصل. اللهم يا لطيف تلطفت باللطف واللطف في لطف لطفك يا لطيف. اللهم يا قابض قبضت بالقبض والقبض في قبض قبضك يا قابض. اللهم يا غفار غفرت بالمغفرة والمغفرة في مغفرة مغفرتك يا غفار. اللهم يا جبار جبرت بالجبروت والجبروت في جبروت جبروتك يا جبار. اللهم يا سميع سمعت بالسمع والسمع في سمع سمعك يا سميع. اللهم يا كبير تكبرت بالكبرياء والكبرياء في كبرياء كبريائك يا كبير. اللهم يا كريم تكرمت بالكرم والكرم في كرم كرمك يا كريم. اللهم يا رحيم ترحمت بالرحم والرحم في رحم رحمك يا رحيم. اللهم يا مجيد تمجدت بالمجد والمجد في مجد مجدك يا مجيد. يا مجيب يا الله يا رحمن يا رحيم يا حي يا حليم يا عزيز يا نور النور. يا لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. الحمد لله الوهاب سبحان المجيد سبحان الصبور سبحان البصير سبحان المانع سبحان القيوم سبحان البر سبحان المعافي سبحان الأول سبحان المعز سبحان الظاهر سبحان الشافي سبحان الكافي سبحان السلام سبحان المؤمن سبحان المحيمن سبحان المصور سبحان الناصر سبحان الواحد سبحان الأحد سبحان الفرد سبحان الرحيم سبحان المؤخر سبحان المقدم سبحان الدار سبحان النور سبحان الهادي سبحان المقدر سبحان الجليل سبحان المجيد سبحان الرقيب سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
سبحان من يشاء بقدرته ويعلم ما يريد بعزته سبحان الله وبحمده سبحان ذي العرش العظيم والحيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك المقصود سبحان الملك الموجود سبحان الملك المعبود سبحان الحي الحكيم سبحان الله توكلت على الحي الذي لا يموت سبوح قدوس رب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له وله الملك والحمد لله وهو على كل شيء قدير يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور التمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين